عندي مشروع. يا ساتر يا ساتر يا ساتر، بعدين المطر لازم نصرف يا اخواني. شوفوا شلون بنسد الدنيا الحين، بنفتح من هنا كل شيء يروح، بعدين نغسل. افسخ النعال ودوس. الله يكرمكم، هذه كلها وسخ حمام وزغاغيل حمام، لازم فيها عاد. شلون الدنيا تزلق. تشوفون شلون ها الطين مجمع الدنيا، كندر دخان ما ادري يا اخي. ادري كلكم تقولون مطوع تدخن، انا وش دخل؟ شايفني مدخن؟ شوف جيران عندي ترى هنا عماير، بس لازم نشيل الطين هذا كله الحين عشان ما يسد لنا الدنيا، خلاص تصير الدنيا تمشي. طبعا راح نكمل. شوفوا ما شاء الله عندي عوازل انا، عشان كذا الحمد لله ما يسقط هنا. خلي هذه تمشي نروح هناك. انتبه هنا اذا صار في شيء شغال كهرب، والله انت كهرب تروح فيها. وسخ حمام، وسخ بساسه، لا حول ولا قوة الا بالله. شوف هذا كله وسخ حمام، الدرايش كلها فيها شبوك. هذا رجال هنا شوف مجمع وسخ هنا، لازم نشيل هذا كله، لازم نشيله عشان ما ينزل شيء. شوف هنا متجمع وسخ، اهم شيء ما في شيء مسدود ولا امور طيبة. طبعا لازم ننظف كل مكان هذا عشان ما يصير فيه اي شيء مترسب. شوف جارنا مسدودة عنده، شوفوا بفتح اهله، شوفوا قاعد هنا مسدود. شوفوا هذا جاري مو انا، شوفوا ها. هذا جاري، اسال جاري. طلع هذا من الشجر، شوف صار ينزل. يستاهل جاري. من فيكم يخاف من المرتفعات؟ هذا حق جاري. اخذت هذا بوريكم شو اسوي. شوفون حق جاري ذا، القطوة جاية هنا. القى جاري يستانس، إذا ما يجيب عمال نفتح له هنا. شوف الماء راح عندي سد لي الباب هذا، بس عادي يستاهل الجار، ننظف عقب ما يخلص. يلا جاري، فتحت هذه لان هذه سطحكم، قلت ايش؟ امشي لك الماء عشان ما يخرب لك السطح. سد لي الدنيا هنا، بس ما يخالف، انت جار تستاهل. وشلت له الوسخ وفتحت المجرى كامل، صار الحين يمشي مرة. شوف ما شاء الله، هذا طلعت البلاوي هنا، نطلع هنا. يا سلام، حجارنا رتبنا الحين. شو الحين بنشيل هذا، خلاص السطح هذا فتحناه هنا. هذا بيتي وهذا بيت جاري، خلاص الحين اللي عند جاري الحمد لله نظف، بس بنشيل له الجهات هذه عشان هو يرتاح وحنا نرتاح. وهذا نزل عندي تجمع هنا، الحين ان شاء الله نشيله. لازم يا اخوان النظافة، نشيله كله ونرتاح. شوفوا الحين الحمد لله خلصنا كل شيء. هذا يلا روح دوس. يا سلام. هذا الدخان، نعم انا اللي ادخن، نعم انا اللي ادخن. شوفوا على ان عواز الدنيا ما في زي الميول، الميول ما شاء الله واحدة بوحده على طول تفتك من الماء. هذا حق جارنا، بفكه منه عشان يرتاح منها، خلاص ما يصير يتجمع عنده شيء. حق الجار كله نشيله هنا عشان خلاص ان شاء الله يرتاح منه كم سنة. طبعا دائما هي من الشجر اللي هنا تشوفون. عاد نروح نصلي ان شاء الله والامور طيبة. يرتاح وانا ارتاح كلنا. لازم هذا اذا شلناه كله نرتاح ونفتك. ابد عشان نرتاح نهائيا. جاري سنين وامون عليه ويمون علي، يكسر راسي ويمون على رقبة. نزين عينه وبد يستاهل والله العظيم فدوة الراس. خلاص احنا نرتاح الحين نفتك من كل شيء. عشان كذا يا جماعة الخير السطح شيله عشان خلاص دايم. حتى بعضكم يقول بعد قبل الامطار، لا بعد الامطار بعد شيله، لانه بيصير في ترسبات زي كذا. فريح راسك وتفتك، لانه احيانا يجي من جيران، يجي من السطح، يجي فتجي حاجات كذا واقفة عالقة يمين يسار. شوفوا بعد ما طلعت هذا، شوف الطين، يوه شيء يا ساتر يا ساتر. يا الله يا ستار استر، كل ذا طين من عقب المطر. الله يبارك. قبل المطر بعد المطر نظف.